بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. معكم خباز عبد الفتاح. اليوم إن شاء الله ندخلوا للدرس رقم 6. Et on va parler sur les relais thermiques. Les relais thermiques. Donc, شنو هو le relais thermique? Le relais thermique, c'est un organe électrique qui permet de protéger les machines, surtout les machines triphasées, contre les surcharges. Donc, هذا هو السيمبول ديال un relais thermique. Donc, on a toujours 1, 2, 3, 4, 5, 6. هنا 97, 98 وهنا 95, 96. Donc ça, c'est le circuit de puissance ou c'est le circuit de commande. Donc le principe de fonctionnement d'un relais thermique. Donc le relais thermique fait ce qu'on appelle un bilame. Le bilame, lorsqu'il est traversé par un courant électrique important et dans un temps bien déterminé, le bilan se déforme. Donc, s'il est traversé par un courant important et dans un certain temps, il y a une déformation. Donc, cette déformation du bilan, il provoque l'ouverture des contacts. Donc, des contacts. Donc, une fois le bilan s'échauffe, il se déforme et il provoque la fermeture de cet contact et l'ouverture du contact qui est normalement fermé. وهنا ملي كيتحل هذا الكونتاكت اللي ديزا منه لا sécurité, donc qui déclenche le contacteur qui alimente la machine, comme ça la machine sera arrêtée en toute sécurité. Donc parfois, pour la protection des machines électriques triphasées, on utilise le relais thermique. Et parfois, on utilise un disjoncteur moteur qui est beaucoup efficace. Donc, symbole d'un disjoncteur moteur, ouais, donc c'est le symbole d'un disjoncteur moteur. هذه CI supérieur, c'est-à-dire elle protège les machines contre le courant élevé. Donc il joue le rôle d'un disjoncteur magnétothermique. Donc tu as fait un déclencheur magnétique thermique ou fait déclencheur magnétique. Donc le فرق ما بينه وما بين الديجونكتور هو هذا فيه un réglage. Donc كاينه une plage de réglage, يعني كتريغل لو كورون اللي بغيتي انت على حساب لا كونسوماسيون الكتريك. دونك كذلك بالنسبه للرولي تيرميك عنده ان ريغلاج. دونك كاينين لي كونتاكت وكاين ان ريغلاج. دونك le réglage de le relais thermique est réglé en fonction du courant, le courant nominal de la machine qu'on veut protéger. Donc le courant de réglage غالبا on utilise cette formule. Le courant de réglage c'est égal 1,2 fois I nominal. Donc عندك une machine qui consomme 10 ampères. La consommation d'IA. Donc pour le relais thermique, on va régler I de réglage égale à 10 fois 1,2, et c'est 12 ampères. Donc il y a une machine la plaque signalétique d'IA 10 ampères ou bien 10 ampères. Le courant de réglage pour le relais thermique
on règle 12 ampères, c'est-à-dire le courant de réglage multiplié par 1,2. Donc la plupart du temps, on utilise cette formule pour régler notre disjoncteur, notre relais thermique عفوا. دونك شنو هما لي بلاج دو ريغلاج اللي كاينين عندنا؟ دونك لي رولي تيرميك. دونك انا ما غنعطيش كلشي لي ريغلاج، ولكن لي بلوز يوتيليزي كيبدا من 2.5 جيسكا 4 ومن 4 جيسكا 6 5 à 8 7 à 10 9 à 13 12 à 8 12 à 18. دونك il y en a beaucoup، مي هادو اللي كنخدم بهم انا تقريبا هما هادو لي ديجونكتور غالبا اللي كنستعملو. كاينين دي بلاج انفيريور وكاينين دي بلاج سوبيريور. دونك مثلا اون سيبوز كو عندي واحد الموتور الكتريك كي عنده لا كونسوماسيون اي نومينال مثلا 8 امبير. دونك غنستعمل هاد الرولي اللي عنده هاد البلاج. دونك لي ريفيرونس اللي معروفين بهم لي رولي تيرميك، يعني شاك مارك عندها الريفيرونس ديالها، ولكن اللي معروفين بزاف كنديرو هما ال ار 2 دي شي حاجه، ال ار 2 دي 1301 دي 1302 اكسيتيرا. المهم هاد لا ريفيرونس هادي ال ار 2 دي 13 هي هي لا بلوز يوتيليزي. هاد لي ريفيرونس هاد لي ريفيرونس ديال ار 2 دي. دونك لي بيتيز اللي كيستعملوها لي زيليكتريسيان، اونتر بارونتيز الكتريسيان، لان ان تكنيسيان ما يمكنش يستعمل هاد لي بيتيز هادو. دونك عنده اون انستالاسيون الكتريك بروتيجي بار ان رولي تيرميك. يعني الا كان ان ديفو كاين هاد لو كونتاكت 97 98 وكاين 95 96، هذا كيكون فيرمي اوروبا. دونك الا كان ان ديفو كيتسد هذا وكيتحل هذا غالبا الكوموند لو ان كونتاكتور، لا بوبين دان كونتاكتور. فوالا لو كونتاكتور، هذه لا بوبين دان كونتاكتور. دونك الا كان مثلا ان سيرشارج كيتحل هذا كيقطع الكونتاكتور، وكم سا الموتور هنا عندنا اون ماشين الكتريك موتور كيسكت. دونك لا بيتيز اللي كيديروها لا بليبار ديال لي زيليكتريسيان اللي هما غير محترفين واللي هما غير مسؤولين، هو كيجي لهاد الكونتاكت هذا وكيدير ليه انشانت. دونك سوا ما كيعرفش يريارمي ان رولي تيرميك، دونك سوا ما فيه اللي بقى غادي يجي كيشد كيدير انشانت. في هاد الحاله الا كان سي سيرشارج الموتور غادي يسخن وغيتحرك. دونك الا جيتي لقيتي الرولي تيرميك قاطع، كاين ان بوطون، كاينين دو بوطون فيه، كاينه ان بوطون بلو كاينه وحده غوج. دونك كتجي كتورك على ديك لو بوطون بلو بوغ ريارمي باش ترجع هذا اليطا انيسيال، كيرجع هذا فيرمي وهذا اوفير. دونك هادي سي لو بوطون دو ريارمون. دونك اون فوا ريارمي الا رجعت رجع ليطا نورمال سي بون، كتسنى ان سيرتان طون وكتشوف واش غيعاود يقطع ولا لا. الا عاود قطع سيتادير راه كاين ان بروبليم il faut لو ريغلي. دونك شنو هما الاسباب اللي كيخليو لو كورون يطلع في ان سيركوي وكيخليو لو رولي تيرميك
يتدخل pour arrêter les machines électriques. كاين plusieurs causes, mais je vais citer quelques causes de déclenchement. أول حاجة هي manque de phase. manque de phase. دونك عندك une machine électrique خدامة 3 phases L1 L2 et L3. دونك إلا عندنا ان مونك دو فاز سواء من كوتي فورنيسور او بيان من تحت من الرولي تيرميك ولا من تحت من الكونتاكتور، المهم بعض المرات تيوقعو دي مونك فاز. دونك هاد لو موتور تيسخن، لو كورون اوغمونت، دونك في هاد الحالة كيدخل لو رولي تيرميك كيقطع على هاد لا ماشين بور لي بروتيجي. دونك قلنا في الحالة الأولى مونك فاز. الحالة الثانية هاد لو موتور إلكتريك هاد لو موتور إلكتريك عنده سيتي ماشين تورنونت، دونك عنده دي غولمون لداخل. دونك سي لي غولمون سون usés، دونك الموتور كيولي يدور تقيل وكتطلع لا كونسوماسيون وكيقطع الرولي تيرميك. دونك بعض المرات سيرتو الى الموتور الكتريك ما دارش واحد المده طويله، دونك لي رولمون تيلصقو، دونك فاش كيبغي يديماري ما كيقدرش يديماري. وفي هذه الحاله كي كونسومي ان كورون الكتريك تري امبورطون وكيدخل لو رولي تيرميك او بيان لو ديجونكتور موتور بور كوبي لو كورون الكتريك. troisième point هو la machine. Donc le moteur électrique il entraîne une machine. كاين un moteur électrique، كاين هنا une machine. دونك هاد لاكوبلومون اللي كاين ما بين الكورون الكتريك ولا ماشين كاين سوا اكوبلومون ديريكت سوا اكوبلومون بار كوروا. دونك سيبوزون كاين ان كوروا هنا، هنا ان بولي وهنا كوروا. دونك الا كانت الكوروا مزيره اكثر من القياس على الموتور، دونك هذا الموتور كيولي يدور مزير، وفي هذه الحاله il consomme un courant important وبالتالي كيدخل لو رولي تيرميك et coupe le courant électrique. par exemple في l'ascenseur عندنا ان اسانسور كيطلعوا فيه مثلا هو ريزيرفي بور 3 بيرسون، كيجيو كيطلعوا فيه 6 7 ديال لي بيرسون. دونك الموتور اللي كيطلع الاسانسور اللي كيدور الاسانسور كيدور لا بولي ديال الاسانسور كيدورها، ولكن افيك ديفيكولتي مع الوقت تيسخن وتيقطع الرولي تيرميك. دونك الرولي تيرميك انا ما كيقطعش سور بلاص. هذه سي ان بوين امبورطون هاد القضيه، بوين امبورطون. دونك سيبوزون عندي ان ماشين كي كونسوم 10 امبير، لو رولي تيرميك اي ريغلاج هي 1,2 fois 10. Donc supposons que I وصلت 12 ampères. Donc le relais thermique il ne va pas couper sur place. Donc qui est pas un certain temps. Donc I nominal égale à 10 ampères. Si I égale à 10 ampères, donc pendant un certain temps, à T, اللي هو à peu près égal à 20 minutes، عاد كيقطع لو غولي تيرميك. دونك لا تطلع لا طونسيون في السيركوي، لانتونسيتي في السيركوي، وتتبقى ان سيغتان طون اون اتوندون كتسخن البيلام ديال الرولي تيرميك عاد كيقطع. سينون الا كان اون فوا لو كورون فا ديباسي لا نورمال غيقطع الرولي تيرميك، راه في هاد الحاله راه في الديماراج غيبقى ديما يقطع. دونك ديما حيت عندنا حنا ديما لو كورون دو ديماراج كيكون تري امبورطون، ولكن اون فونكسيون دو طون، donc quelques secondes. Donc en général, en résumé,
le courant, le relais thermique, réglage ديالو تيكون I réglage égale à 1,2 fois I nominal. Le courant, la coupure, c'est pendant un temps T, اللي هو à peu près 20 minutes. Donc, ce qui à ne pas faire, à ne pas faire carrément, il ne faut jamais court-circuiter le 95 96 contact 95 96. Il ne faut jamais le court-circuiter كما كيديروا البعض. Donc je crois que j'ai parlé, j'ai donné le maximum sur le relais thermique. Donc le prochain leçon, Inch'Allah, on va voir le relais à broche. Le relais à broche. إلى هنا وإلى ذلك الوقت، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.